روف لونا جی، چودھری نوید احمد بھر ہے، شانے آنا پر دروازہ آ گا جناب آؤ چودھری عمران لونا، ویری گڈ چودھری ساجد منصر چودھری محمد ارشد جی ابن ملا جی جی مہربانی آئے ہائے ہائے زوردار تاریاں یار چودھری روپ کھالوڑا زوردار تاریاں یار یہ آباد کھرل چھ دیتا ہائے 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 ڈاکٹر با بڑے ہائے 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 زوردار تاری آیا پھر آؤ ہائے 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 بڑے بڑے آ جا چودھری میرے ملوڑا زندہ باد راجیو رائے ارشد علی کھرل آ نمبر دارا تیرا ہائے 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 وڑائچ ویری گڈ وڑائچ وڑائچ ہائے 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 چودھری نوید زوردار تاری آیا چودھری خیر سلیم لونا جوار رہے مدثر کھرل بڑے جاگی ہائے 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 زوردار تاری آیا جاگ جاگ بڑے چا جاگ بڑے جو نمبردار شانیاں پھر آؤ بڑا ڈاکٹر باہر زوردار تاری آیا آؤ جناب بچی بچی بندہ ہائے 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 حاجی رحمت اچھا ایک بار کھڑا ابھی آؤ جی رحمت اچھا نوید احمد بھر ہے پھر آؤ پھر آؤ ہائے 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 آؤ جی آؤ جی تاریاں یار جی ہلو جی
আমাদের ডাক্তার রায়ের সেদারি খারাল আমাদের সানি আবাদায় জোরদার দাঁড়িয়ে আওজি আছে আওজি নম্বর দাঁড়ছে রায়ের সেদারি খারাল জিন্দাবাদ সাহায্যের দৌড়া